السلام عليكم لي ديزاد. لي ديزاد هذه الخطره بون رحنا لعنابه بعدنا شويه ونصاليو كاع ناس عنابه ورحنا المعهد الوطني المتخصص للتكوين المهني تاع ديدوش مراد وين بور بريزونتي لا فورماسيون électronique. Électrotechnique. Ah, électrotechnicien. Électrotechnicien, donc le métier d'électroticien. De nos jours, qui m'a le concept a changé. On a les centrales électriques, donc là où les énergies renouvelables. Il est encourageant pour les jeunes. باش يخدموا باش يكون عندهم فرص تاع الشغل. دونك باش نلخصوا لا فورماسيون هذه والمهنه هذه هي تصنيع المكونات الالكترونيه اللي في لافان ils nous donnent de nouveaux produits qui m'a des téléphones portables ou des automobiles en réalisant des cartes électroniques. La carte électronique, il y a le cerveau de la machine هذيك وهي الصح اللي تكون dans un schéma, c'est-à-dire في ورقة هو يخرجها dans un tableau. فهمتي حسيبة؟ نتبع. يقدر يدير ثاني لا برودكسيون دينيرجي الكترونيك، يدير ثاني لونتروتيان ويدير لا مانتونونس. دونك بدون اطاله نشوفوا بدون اطاله. واحد اخر بدون واحد اخر. بدون واحد اخر قدامك. هاك تربع بيد الاطاله. بدون اطاله نشوفوا مدام جودلبوك سهام اللي هي لا فورماتريس اون الكترونيك اللي هضرت لنا على لا فورماسيون هذه وعلى لو ميتي هذا. نشوفوا كيف كيف. قلت لك كل شيء ولات حريته في سيستم ديزاد. des prises وشي واش 220 واش ما فيش نقيس بما نقيس الى نحط في السيرفر الالترناتيف كي نحب نقيس نحط في الجهه تاع الكونترول. La formation, ils apprennent premièrement à l'installation électrique, c'est-à-dire comment installer l'électricité bâtiment, etc. Ils apprennent tout ce qui est machine, parce que l'électrotechnique, c'est les machines. L'électrotechnique en trois parties. En trois parties. C'est le réseau, les machines et la commande. Donc, ils apprennent tous les trois types de métiers. La plupart, c'est le réseau, comment installer un réseau électrique, etc. L'électricité des bâtiments, c'est très important, parce que c'est l'embauche le plus important. Le troisième, c'est les machines, comment entretenir, la mise en marche, la maintenance. C'est un métier d'avenir. شكون نقولوا الانتاج الطاقه تبدل c'est une spécialité, c'est-à-dire qui demande beaucoup d'embauche. La preuve, nos stagiaires اللي يتخرجوا الله يبارك لنا parce que ندير انت سويفي هاك بيرسونيل عندي دي فيش دو سويفي بيرسونيل دو ستاجير نتبع فيهم نلقاهم يعني عامين اوب نلقاهم تخدموا. نعطيكم ان اكزامبل جو في فو سيتي ان اكزامبل ولايه الطرف كاينه اون ستاجير اللي تخرجت لي زاني جو رابيل 2006 عندها سون في عندها entreprise تاع installation électrique malgré c'est une fille, c'est-à-dire تطلع في les poteaux etc. Très bon. Les gens qui s'intéressent à ce métier شنو هي لي باز اللي لازم يكونوا عندنا ستاجير وعنده جون هذا c'est-à-dire هنايا يدي المهارات مي اون فوا كي يوصل في السور تيران هو يعول غير على روحه. دونك المهارات هذوما عندهم دي كونديسيون سي دي كونديسيون دو ترافاي اكسيتيرا c'est-à-dire سا ميتي اكزيجون شويه في لا كونيسونس. كي يقولوا لي نديروا لا مينتونونس باغ اكزومبل افيك لاباري ملتيمتر باغ اكزومبل سي با لي ملتيمتر اللي هو حيقيس لك. دونك كان ما تعرفش او بريالابل واش حتقيس tu peux pas t'engager, vous pouvez pas vous engager à mesurer. Donc c'est des connaissances préacquis les نجم يديهم. دونك فوالا كيما شفنا هضرت لنا مدام جودلبوك على لا فورماسيون على لي موديول اللي يقراوهم على. دونك حبيت نمد ان كونساي لي جون ديزاد تاعنا كي سانتيراس ا سو ميتي بلي الصح هو لو شيما. لو شيما اللي يكون دونك كاين اسمح لي محي الدين قبل ما تكمل كاين دي بوشي باسكو كان تهضر مدام بودلبوك على لو فيت تقدر تفتح دي زونتربريز كاين خدمه كاين خدمه سورتو مع لي زينيرجي رونوفلابل وين كاين خدمه كاين لي ديبوشي. دونك قلنا لو شيما الكتريك هو الصح نا با الدوا ا ليرور سورتو في لي ديسان ثاني تاع لي باتيمون كي نحبوا نخدموا اون انستالاسيون ولا لا كارت الكترونيك. فوالا دونك كيما العاده شفنا ثاني لي ديزاد عنابي اللي كنا عندهم ضياف وهضرنا معاهم باش نشوفوا واش رايهم في لا فورماسيون. ناس عنابه اللي نحيوا كاع ناس عنابه. شوفوا كيف ما جبتيش المايو. لا زيتي من عنابه وما زفتيش المايو. دونك شوفوا لي جون ستاجير شا قالوا لنا على لا فورماسيون هذه. شا قالوا لنا
خاطر انا انسان كنت نحب نخدم تريسيتي ريباري باغ اكزومبل لي ماشين، نحب لي ريباراسيون بورتابل تاع لي ماشين. درك حنا راح نديرو ان كابلاج باه نحولوا الكورون التيرناتيف الكورون كونتيني سي تو. عندنا ان شيما نتبعوه، كي نتبعوا هذا الشيما نقدروا حنا نحولوا الكورون اللي هضرنا عليه وحنا اللي نتحكموا فيه. هذه الميتي خيرته باه ان شاء الله باه نخرج من هنا، باه نخدم به ندخل عالم الشغل. لا طبل هذه اللي نديروا اللي نركبوا عليها الشيما، عندنا دي زاباري دي ميزور دي هذوم لي زاباري اللي نخدموا عليهم باه نحولوا الكورون التيرناتيف الكورون كونتيني. بون دركا لازم كون ما يكونش عندك ان ميتي في الوقت هذا ماكش راح تخدم. اون بليس ميتي الكترو تكنيك مطلوب في اي شركات. تحب الميتي هذا لازم تخدم به. باغ اكزومبل كون درتي ميتي ما تحبوش ما تقدرش تخدم به، ميم في المورال تاعك ما تقدرش تخدم به بعد الميتي. دونك فوالا كيما شفنا كان هذا راي تاع لي جون تاعنا. جينيرالمون لي جون كيديروا اون فورماسيون ولا ما على بالهمش لي سيكتور كي فون توشي، سيتادير كي كمل لا فورماسيون ولا تبان شويه ابستراكت هذه الكتروتكنيك تخلع شويه على كل. exactement, c'est nouveau, c'est voilà. Donc un électrotechnicien il peut réaliser les installations soit électriques dans les logements ou les usines ou les bâtiments ou les sites industriels où il يقدر يدير l'éclairage, les prises ou l'alarme ou تاني mettre en place les prises ou les interrupteurs, les réseaux électriques aussi. Il peut construire aussi les armoires électriques qui m'a disjoncteurs, compteurs ou يقدر يخدم الوحده. Il peut monter son propre entreprise. يقدر يبلوكي كونتور، يقدر يعبي طرفيك الكونتور. Donc voilà, يقدر يخدم في l'automobile, mécanique, électrique, électronique et informatique. Le bâtiment surtout parce que le bâtiment comme j'ai dit, tout ce qui est prise. Parce que c'est un pays, l'Algérie est un pays qui construit beaucoup. Donc quel khidma. Justement quel khidma, c'est surtout que l'Algérie دوكا كيما نقولوا à chaque fois c'est un grand chantier où il y a donc ما كانش غير التجاره. Exactement. Donc c'est une chance pour les jeunes باش يلقاو خدمه باش يخدموا. Voilà, sinon pour la formation qui m'a la formation dure 2 ans et demi, où on a 4 semestres à l'intérieur du centre, au sein du centre, et le 5e semestre, c'est comme un stage pratique, avec un niveau terminal, soit sciences, maths ou la technique, et aussi les conditions d'âge, qui a une condition d'âge, Abdallah, surtout l'apprentissage, où on a 2 jours à l'intérieur et 3 jours à l'extérieur. Pour les garçons, ما لازمش يفوتوا 25 ans et pour les filles ما لازمش يفوتوا 30 ans. Mais sinon ce qui est résidentiel et cours du soir parce que quand même un autre mode résidentiel et cours du soir تما ما كاش y a pas de condition d'âge تما يقدروا à tout âge on peut devenir. Voilà, c'était le métier d'électrotechnicien. حبيت برك نشكر المدير الولائي تاع مركز التكوين المهني اللي عاوننا بزاف وسهلنا المهمه اللي هو مخلوفي محمد. سي مخلوفي محمد. ونشكروا كاع الناس على النبا والله يعطيهم الصحه. والي ولايه نعامه. نو الوالي. لا والي ولايه نعامه. ابو قادر. نحيوا اون سي جامي كيفاش نصحوا والي ولايه نعامه. بالك دينا طريق يعطيك صحه محي الدين. فوالا سيتي نوتر. لا سيتي بيان سور اون ديكو. وي كان هذا محي الدين مدبر. اهلا. يعطيك الصحه.